فطرت تے انسان دا ٻہوں وݙا تعلق ہے۔ فطرت دے نال محبت کرݨ والا انسان فطرت کنے پرے نہیں رہ سڳدا۔ زندگی ٻہوں مختصر ہے، لیکن ایندے وچ مسائل ٻہوں ہن۔ انسان مسائل دے وچ اتنا پھس ویندے کہ فطرت کوں بھل ویندے۔ اپݨے ٻالیں دا پیٹ پالݨ واسطے انسان اپݨے آپ کوں مشین بݨا ݙیندے۔ سجھ دے نکلݨ دا نظارہ کینجھا ہوندے، لہندے سجھ دا منظر کینجھا ہوندے۔ ٻہوں سارے لوگ ایں منظر کوں نہیں ݙیکھ سڳدے۔ فطرت پہاڑیں دے وچ وسدی ہے اور میں فطرت پسند ہاں۔ اللہ تعالیٰ دی بݨائی ایں سوہݨی کائنات کوں ݙیکھݨ دا شوق۔ فطرت پسند انسان ہمیشہ فطرت دے سوہݨے نظاریں کوں ݙیکھݨ دا شوق رکھدے۔ فطرت کوں نیڑے ݙیکھݨ کیتے میں اکثر پہاڑیں دا چکر لینداں اور فطرت دے سوہݨے نظاریں دی چس چینداں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں موجود ہاں درہ کاہا سلطان۔ درہ کاہا سلطان دی تحصیل جامپور ہے اور ضلع راجن پور ہے۔ اے ہک پاݨی دے گزرݨ دا رستہ ہے۔ ماضی دے وچ اے ہک قافلیں دی گزرگاہ ہئی اور جیڑھے وی قافلے آندے ہن انہیں علاقیاں دے وچ، ہیں درے کنے گزر کراہیں حملہ آور تھیندے ہن اور اتھوں کنے تقریباً 4 یا 5 کلومیٹر دے فاصلے دے اتے قلعہ ہڑند ہے اور جیڑھے وی قافلے گزردے ہن، ہیں درے کنے گزر کراہیں اڳوں تے ویندے ہن اور قلعہ ہڑند دے اتے حملہ آور تھیندے ہن۔ درہ کاہا سلطان ماضی دے وچ ہک مشہور تاریخی گزرگاہ رہ ڳئی ہے۔ ایں گزرگاہ کنے ایرانی، عرب تے یونانی قافلے گزر کراہیں قلعہ ہڑند دے اتے حملہ آور تھیندے ہن۔ اے بلوچستان دے مختلف علاقیں تک ونڄݨ دا وی ہک رستہ ہا۔ درہ کاہا سلطان کوہ سلیمان تے علاقہ پجاد کوں سیراب کرݨ دا ذریعہ ہے، کیونکہ کاہا ندی دے وچ سارا سال پاݨی چلدا رہ ویندے۔ موسم گرما دے وچ اتھوں برساتی پاݨی گزردے، جیڑھا کہ علاقہ پجاد کوں ٻہوں متاثر کریندے۔ اے ہک ٻہوں سوہݨی جاہ ہے۔ ایں جاہ دے اتے ندی دا کھڑا پاݨی نیلے رنگ دا ہوندے اور ہک ٻہوں سوہݨا منظر پیش کریندے۔ گرمیاں دے موسم دے وچ بارشیں دی وجہ کنے کاہا ندی دے وچ سیلابی ریلا گزردے، جیڑھا درہ کاہا سلطان کنے گزر کراہیں میدانی علاقیں دے وچ تباہی مچیندے اور علاقہ پجاد کوں ٻہوں متاثر کریندے۔ 1929 دے وچ ہک انگریز انجینئر بی کلیکسٹن درہ کاہا سلطان آلی جاہ دے اتے ڈیم بݨاوݨ دی تجویز ݙتی ہئی، لیکن اوں ویلے فنڈ نہ ہووݨ دی وجہ کنے اتھاں ڈیم نہ بݨایا ڳیا ہا۔ درہ کاہا سلطان دے پہاڑ دے وچ عجیب غاراں وی موجود ہن۔ پہاڑ دے وچ چھوٹیاں چھوٹیاں غاراں موجود ہن اور اے ہک ٻہوں سوہݨا منظر پیش کریندین۔ ایں جاہ تک آوݨ دا رستہ تحصیل جامپور شہر کنے نکلدے اور داجل شہر کنے مغرب والے پاسے کوہ سلیمان دے سلسلے دے وچ اے موجود ہے۔ ݙوجھا رستہ فاضل پور کنے نکلدے، فاضل پور کنے لنڈی سیدان، لنڈی سیدان کنے ہڑند اور ہڑند کنے پجاد تے تقریباً 8 کلومیٹر دے فاصلے دے اتے اے موجود ہے۔